Bismillah, hello everyone. Habib Albi, grade 6. Let's continue connect first term. Today we're going to study a new lesson. Lesson 2, مش كده? If we book the tour today, it's cheaper. If we book the tour today, it's cheaper. ده عنوان الدرس الثاني. كلمة book يا شبابنا المحترمين. بوك بندرسها النهارده as a verb كفعل بمعنى يحجز. بوك روم يحجز غرفه. بوك روم at a hotel يحجز غرفه في فندق. بوك تيبل at a restaurant يحجز ترابيزه في مطعم. بوك تيكت يحجز تذكره. بوك ذا تور يحجز جوله. If we book the tour today, لو احنا حجزنا الجولة النهاردة, it's cheaper, هتبقى أرخص. نقرأ الفوكاب. Regular breaks. Regular breaks. Regular company. Breaks. Company. Company. Discount. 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 Company. Discount. Book. Discount. Book. Bank details. Bank details. Bank details. Tour. Tour. Guide. Guide. Tour guide على بعضها يعني مرشد سياحي. Tour يعني جولة سياحية وguide يعني مرشد. ممكن نقول عليه guide أو tour guide مرشد سياحي. Trip. Trip. طبعا احنا قبل كده انا كنت اتكلمتكم عن انواع الرحلات وقلنا الرحله القصيره اسمها تريب. الرحله الطويله جيرني. الرحله البحريه فويج. الرحله الجويه فلايت. فلايت. نزهه خلويه بيكنيك. بيكنيك. جولة سياحية تور. تور. يبقى اللي مش عارف دول يا شباب يكتب تريب رحلة قصيرة. جيرني رحلة طويلة. تريب او هيك راح تكتب. فويج رحلة بحرية. جيرني. يبقى تريب رحلة قصيرة. جيرني رحلة طويلة. فويج رحلة بحرية. فلايت رحلة جوية. بيكنيك نزهة خلوية. In the park في الحديقة. By the river بجوار النهر زي اللي بنخرجها في شم النسيم كده. تور جولة سياحية. Trip, journey, voyage, flight, picnic, tour. Guide, trip, less time. Less time. More time. Less time. More time. More time. Problem. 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 Dictionary. Dictionary. ممكن نقولها dictionary. البريتش بيقولوها ديكشنري. الامريكان بيقولوا ديكشنري. ديكشنري. بروبرلي. بروبرلي. بروبرلي يعني بشكل صحيح. تشيبر. تشيبر. ارخص. تيبس. تيبس. كريدت كارد. كريدت كارد. ستادي تايم. ستادي تايم. Row يعني line يعني queue. كلهم معناهم صف. line أو row أو queue. Feel proud. Feel proud. Social media. Social media. Social media. Social media. Social media.
Social media. Dust. Stomach ache. Stomach ache. Pay for. I paid for the candy I bought. أنا دفعت ثمن الحلوى اللي اشتريتها. Listen to. At the same time. At the end. Get up. Look up. Turn it down. At home. Switch off. لما شغل حاجة أشغل النور switch on. لما أطفي switch off. Talk about. Book booked. Book booked. Switch it off. Turn it on. Turn on. Water watered. Pressed. Heat heated. Melted. Melted. Lasted. Finished. Finish. Remembered. Remember. Check off. Block. Happened. Happen. Prefer. Planned. Plan. Traveled. Travel. Study studied. Try. Die. Celebrated. Celebrate. Concentrate. Find found. Get better. Get better. Give. ممكن بعد كده نشوف في البوكلت نقرأ الدرس بتاعنا من هنا أوضح Discount Credit Card Guide, Dictionary, Adventure,
free, social media, company, routine, snacks, stomach ache, tips, trip, button, dust, freezer, cheaper, helmet, website, tour, heated, studied. كل الأفعال دي قريناها هناك. Ride a quiet bike. Turn down. Have regular breaks. Look up in a dictionary. Stay safe. Feel proud. Switch off. Be in a group of. Get better. Turn on. ما فيش reading هنا. طيب هنا الreading بتاعنا between Samir and Dad. Dad, here is the information I found online about quad biking in the desert. يا بابا دي المعلومات اللي أنا لقيتها عن quad biking in the desert في الصحراء. المعلومات اللي لقيتها عن ركوب الدراجات الرباعية في الصحراء. Oh, thanks Samir. Show me. وريني كده. The company is called Desert Adventures. الشركة اسمها Desert Adventures, مغامرات الصحراء. When you look at their website, لما تبص على الموقع بتاعهم, the information is here. المعلومات بتلاقيها عليه. Look, the tour guide will meet us at the hotel. المرشد السياحي هيقابلنا في الفندق. Okay, what time will we meet us? What time will he meet us? امتى هيقابلنا؟ He'll meet us at 9 a.m. هيقابلنا 9 صباحا. And he will drive us into the desert. وهيوصلنا للصحراء. And what time do we get back? وامتى هنرجع؟ We should be back at around 2 p.m. نرجع 2 بعد الظهر. Lunch is included in the price. ومن ضمن الفلوس اللي هندفعها الغداء عليهم كمان. يعني الغداء متضمن في السعر. Should we take some water? هل ينبغي ان احنا ناخد معانا بعض الماء؟ Yes, good idea. فكرة جيدة. How big is the group? الجروب قد ايه بالظبط؟ It will be a group of 6. هيبقى الجروب عدده 6. I like the photos. عجبتني الصور. Everyone is wearing helmets. كل الناس لابسين الخوذات. That's good. دي حاجة جيدة. You have to wear a helmet if you ride a quad bike. لو ركبت بتاعت الرباعية دي لازم ترتدي helmet خوذة. How long do we ride the quad bikes for? مدة قد ايه بنفضل راكبين الكواد بايكس؟ One of the trips is 45 minutes. واحدة من الرحلات بتبقى مدتها 45 دقيقة. But there is also a trip for an hour. بس في واحدة مدتها ساعة. Can we do the hour tour that? ممكن احنا نروح ناخد الجولة بتاعت الساعة دي؟ Yes, of course. نعم بالطبع. This is going to be a lot of fun. هتبقى متعة كبيرة. Remember to listen to the guide's instructions. افتكر ان انت لازم تسمع التعليمات اللي يقولها المرشد so that you stay safe. عشان تفضل في امان. Yes, I will that. حاضر يا بابا. Good. How do we book the tour? If we can book it on the website. ازاي نقدر نحجز التذاكر لو ما كناش نعرف نحجزها اونلاين على الموقع؟ We can book it at the office in town. ممكن نحجزها من المكتب في المدينة. If we book the tour today, it's cheaper. لو حجزنا النهاردة هتبقى الجولة دي أرخص. We get a 10% discount. عندنا خصم 10%. Great, عظيم. Can you pass me my wallet? ممكن تناولني محفظتي. I need my credit card. To pay for the tickets. محتاج الكريدت كارد عشان ادفع التذاكر.
Let's go to the office now. يلا نروح المكتب دلوقتي. Sure, Dad. Here you are. اتفضل. Mom, there is a problem with the freezer. It isn't working. في مشكلة في الفريزر. مش شغال. The freezer doesn't work if you don't close the door properly. الفريزر مش بيشتغل لو انت ما قفلتش الباب كويس. Miss Manel, can we use pencils in the desk? ممكن نستخدم قلم رصاص في الامتحان؟ No, sorry, you can. لا, ما ينفعش. Tell me now if you don't have a black pen. قل لي دلوقتي لو انت معكش قلم اسود. What does this word mean, شريف? ماذا تعني هذه الكلمة يا شريف? I don't know. ما عرفش. هنا بتقول له شريف بيقول لها look it up. بيقول لكريم صاحبه look it up in the dictionary. دور عليها في القاموس. If you don't know a word. لو انت بتكون مش عارف كلمة look it up in the dictionary. دور عليها في القاموس. Please turn the music down, Rana. من فضلك وطي الموسيقى شوية يا Rana. It's too loud. صوتها عالي قوي. But Dad, I can't hear it if it's too low. بس أنا ما بسمعهاش كويس لو كان صوتها واطي قوي يا بابا. What happens if you block a person on social media? سليم بيسأل داليا بيقول لها إيه اللي يحصل لو عملت بلوك لشخص على السوشيال ميديا؟ داليا قالت له you don't get any messages from them. مش هيوصلك اي رسائل من اللي بتعمل له بلوك. When do the students do these things? امتى الطلاب بيعملوا الحاجات دي؟ Hi, my name is Hannah. I get up every day at 6 o'clock. بصحى 6 الصبح. I have breakfast with my family at 6:30 in the morning. I go to the library on Saturday. يوم السبت بروح المكتب. And I play sports on Sunday. بلعب رياضة يوم الحد. I do homework on Sunday, Tuesday, and Thursday. Hi, I'm Yusuf. I get up at 7 o'clock. I have breakfast with my grandparents at 7:30 in the morning. I don't go to the library, but I play sports on Saturday. I do homework on Thursday. Hi, my name is Mayal. I get up every day at 6:30 and I have breakfast with my family at 7 o'clock. I go to the library on Sunday in the afternoon. I don't play sports. I do homework on Monday and Wednesday. I'm Nadir. I get up every day at 8 o'clock. I have breakfast with my sister at 8:15. Then we go to school. I don't go to the library because I have a lot of books at home. I play sports on Wednesday. I do homework every day. Study for about, بص بقى الجزء ده مهم قوي قوي ركز. Study tips, في نصائح للمذاكرة. الجزء ده مهم قوي يا شباب نركز فيه. Study for 30 minutes, ذاكر لمدة 30 دقيقة. But no longer, مش أطول من كده. If you try to study for hours without a break, لو حاولت ان انت تذاكر ساعات طويلة بدون اي break راحة, you can concentrate, مش هتقدر تركز. When you have regular breaks, لما انت بتاخد فترات راحة منتظمة, you remember more, بتفتكر بعد كده اكتر. It's also better to study at the same time each day. برضو من الحاجات الجيدة, يعني من الأفضل أيضا, إن أنت تذاكر في نفس الوقت كل يوم. Even on Fridays and Saturdays, حتى في أيام الجمعة والسبت. People's brains, المخ بتاع البشر, work better, بيعمل بشكل أفضل, if they have a regular routine. مخ الإنسان بيعمل بشكل أفضل لو هو معوده على روتين منتظم. فأنت لما تكون بتذاكر مثلا تبدأ الساعة 4, يبقى أبدأ كل يوم الساعة 4, أمشي كده إيه بانتظام. Also,
Don't study when you are hungry. ما تذكرش وانت جعان. If you eat a healthy meal at lunchtime, لو انت اكلت وجبة صحية في وقت الغداء, you can work better in the afternoon. هتأدي بشكل جيد في فترة بعد الظهر. Then you can check it off. It's helpful, من المفيد برضو, if you write down a list, تكتب تدون قائمة كده of what you want to do each time you study. تكتب قائمة كده, النهاردة أنا عايز أخلص الدرس الأول في الساينس, الدرس الثاني في الماث, الدرس الأول في الإنجليش, مش عارف إيه, أجي بقى في الآخر خلصت, check it off, خلصت ده, check it off, خلصت ده, check it off, check it off, check it off. يبقى الأول write down a list of what you want to do each time you study. Then you can check it off, the list, when you finish studying and feel proud. أول ما تخلصهم علم على الحاجات اللي انت خلصتها and feel proud, وحس بالفخر بقى ان انت خلصت اللي انت قلت انا هخلصه. النهاردة الدرس فيه جرامر مهمة قوي, بيتكلم عن قاعدة if. If بتساوي when في الحالة اللي هنتكلم عنها الأول, اللي هي zero conditional أو الحالة الصفرية, بيبقى فيها if معها present simple مضارع بسيط, والناحية التانية present simple مضارع بسيط أو كان والمصدر. هوريكم ده إزاي يعني. بص يا سيدي, بيقول لي هنا بنستخدم if أو when ومعها present simple مضارع بسيط في الناحيتين, لأن if بتبقى الجملة بتاعتها مكونة من جملتين. أهو بص الجملة الأولى, if we go by bus, لو إحنا رحنا بالأوتوبيس, it is quicker, هيبقى أسرع. الجملتين الاتنين مضارع بسيط, فين المضارع البسيط ده؟ أهو go. فين المضارع البسيط ده؟ is. طيب هو المضارع البسيط ده شكله ايه اصلا؟ هفكرك الاول بالpresent simple المضارع البسيط مع verb to be. المضارع البسيط مع verb to be اللي هو am, is, are. اللي بتيجي مع am, I. اللي بتيجي مع is, he is, she is, it is, والمفرد is. اللي بيجي مع are, we are, you are, they are, والجمع بياخد are. علشان am, is, are دول يبقوا في present simple في المضارع البسيط, ممنوع يجي فعل. امال يجي ايه؟ حرف جر مثلا, I am at home, انا في البيت, ده مضارع بسيط. He is happy, هو سعيد, ده مضارع بسيط. They are hungry, هم جعانين, ده present simple مضارع بسيط. يبقى am, is, are عشان يبقوا في المضارع البسيط ما بيجيش بعدهم فعل, يجي حرف جر, يجي اسم, يجي صفة. ادي مع verb to be. طيب المضارع البسيط مع الافعال العادية بقى بيتقسم اتنين, I, we, you, they, والجمع he, she, it, والمفرد. هي شيء والمفرد دول بيحبوا الاس, يبقى مثلا لو في لايك تبقى لايكس, اما اي وي يو داي والجمع هيبقوا معاهم لايك. النفي بتاع لايك دون لايك, والنفي بتاع لايكس دازنت لايك. يبقى المضارع البسيط هو ام, از, ار, بس ما معهمش فعل, هو الفعل في المصدر او don't ومصدر, هو الفعل اللي اخره s او doesn't ومصدر, هو ده المضارع البسيط كله, am, is, are, بس بدون فعل. go مصدر او don't ومصدر, goes. ف
فعل اخره اس او doesn't و مصدر. هو ده المضارع البسيط اللي بيقول لي ان اف في الحاله الصفريه، اف يعني اذا او لو، بتساوي when عندما في الحاله الصفريه اللي هي الزيرو كونديشنال، بيقول لي ان القاعده بتاعتها بتقول اف معاها في الجمله بتاعتها present simple مضارع بسيط، وفي الناحيه الثانيه برضو present simple مضارع بسيط. ودينا مثال اهو، قلنا ايه يا شباب؟ قلنا اول مثال عندنا if we go by bus، لو رحنا بالاتوبيس it is quicker، هيبقى اسرع. when you go there in the late afternoon، عندما تذهب الى هناك في متاخر بعد الظهر، you can watch the sunrise، بيقول ان انت ممكن تستخدم في الجمله الاولى مضارع بسيط وفي الثانيه كان والمصدر. يبقى في شكلين كده، الاول مضارع بسيط ومضارع بسيط، والثاني مضارع بسيط وكان والمصدر، او النفي بتاعها كانت والمصدر. مستر، هو ازاي البريزنت سمبل ما فيهوش فعل؟ ما فيهوش فعل؟ هقول لك انا يا دكتوره، هو انت حضرتك لو انا قلت لك هي از وحطينا هنا بلاي، المفروض نعمل ايه في بلاي دي؟ هي از بلاي بلاينج. طب هي از بلاينج دي الزمن بتاعها اسمه ايه؟ present continuous. present continuous مضارع مستمر. شفت بقى ليه قلت لك ان am is are verb to be لما نكون عايزينه في المضارع البسيط ممنوع نجيب معاه فعل؟ ليه؟ لان احنا لو جبنا معاه فعل هنحط له ing ويبقى مش مضارع بسيط، يبقى مضارع مستمر. عرفتي ليه قلت لك ان verb to be علشان يبقى في المضارع البسيط ممنوع يجي معاه فعل؟ عشان لو جه فعل هنحط له ing. لكن في الافعال العاديه طبعا، ما احنا مش انا قلت لك ان فيرب ان ده الجزء الاول اللي هو ايه؟ مضارع بسيط مع فيرب تو بي. في نوع ثاني اللي هو الافعال العاديه، قلنا جو او جوز ده مضارع بسيط، دونت جو دازنت جو ده مضارع بسيط. فهمت يا ملك؟ انا بقول مفيش فعل لما يكون في ام از ار بس. ماشي، فهمت يا ملك؟ ماشي اوكي. مصر مش في حاجه تانية في اف بريزنت وبعدين في ثلاث حالات، في الحاله الاولى والحاله الثانيه والحاله الثالثه، بس دي اسمها الزيرو كونديشنال اللي احنا بنقولها، الحاله الصفريه ملهاش دعوه بالحالات الثلاثه الاصليين. بيقول لي ايه يا شباب؟ بيقول لي ان اف او وان اللي بيساووا بعض هنا دول ممكن يجوا في اول الجمله وممكن يجوا في نص الجمله. ازاي يعني يا مستر؟ بص يا سيدي، بص الجمله دي كده، اف You press the button، لو انت تضغط على الزرار the tablet switches off، التابلت هيطفي. ده الحالة الصفرية دي حالة بديهية جدا، لو انت عملت كذا كذا هيحصل. if you press the button، لو ضغطت على الزرار the tablet switches off، التابلت هيطفي. هنا الاتنين مضارع بسيط، فين يا ملك المضارع البسيط هنا بقى؟ انت قولي لي في الجملتين. Press وسويتش. وسويتشز اهو المضارع البسيط، قلنا يا اما فعل في المصدر يا اما فعل اخره اس. حلو. طيب هو قال لي ان اف تنفع في الاول وينفع في النص، بس احنا لو هنجيب اف في النص هنبدا بالجمله الثانيه، فهنقول ذا تابلت سويتشز اوف، التابلت بيطفي اف You press this button، لو انت ضغطت على الزرار ده. يبقى انا ينفع اجيب اف الاول او اف النص، بس في فرق بين الاثنين.
ان لو اف جت في اول الجمله يبقى تبقى باي كابيتال، وفي النص بين الجملتين لازم نعمل كاما عشان بتيجي في العلامات الترقيم دي. لو بدأنا بإف لازم الاي كابيتال وفي النص كاما، اما لو اف جت في النص تبقى باي سمول ومفيش كاما. بيقول لي بقى يا شباب اف وان لما تكون جايه في سؤال بتيجي في الاخر، اف او وان اللي بيساووا بعض دول لو جم في سؤال هيجوا في اخر السؤال. How can we get to Giza؟ كيف نستطيع ان نصل الى الجيزة؟ If we miss the bus، لو فاتنا الباص. شفت اف جت في الاخر ليه؟ يعني في الجملة الثانية يقصد، لان ده سؤال. Does your aunt always cook فطير when you visit her؟ هل عمتك دايما بتطبخ فطير عندما تزورها؟ جبنا وين الجملة الثانية علشان ده سؤال. يبقى if و when يبدأوا الجملة عادي جدا، بس لو كانت جملة، لكن ما ينفعش يبدأوا السؤال. لما يجي سؤال يبقى if و when دول الجملة الثانية دايما. بيقول لي ان احنا بنستخدم if في الحالة الصفرية دي اللي هي معاها مضارع بسيط ومضارع بسيط، present simple present simple، او present simple وكان. I can get to Giza by car if we miss the train. انا اقدر اروح الجيزة بالعربية لو فاتني القطر. If it is cold، لو الدنيا برد، I can wear my jacket، استطيع ان ارتدي الجاكيت بتاعي. طيب يلا بينا نحل كده يا شباب مع بعض. لو قلنا يا انس رامي if you heat sugar it melt، يعني لو سخنت السكر هيسيح دوب. if you heat ولا if you heats؟ if you heats يا راجل. he she it والمفرد هما اللي نقول معاهم heats، لكن you heat زي ما هي heat. يبقى if you heat sugar it ايه؟ it will melt. It melt ولا it melts؟ It melts. It melts. لو انت سخنت السكر it melts، هيدوب هيسيح. يبقى ناخد بالنا شباب ان احنا عندنا he she it والمفرد الفعل هنحط له s، I we you they والجمع الفعل في المصدر، هو ده المضارع البسيط. قول لي يا يوسف if you feel ولا feels؟ if you feel. if you feel tired، لو انت حسيت ان انت مرهق. it لما يقول لي be يبقى عايز am او is او are. it is. يبقى it is. يبقى if you feel tired، لو انت حسيت ان انت مرهق، it is a good idea to go to bed early، فكرة حلوة ان انت تنام بدري. عمر رضا when the clouds be red، احنا قلنا لما يقول be يا عمر يبقى عايز am او is او are. When the clouds are red. اوكي. السلام عليكم. مين دي هنعمل فيها ايه يا عمر؟ means قلنا هي شي ات والمفرد هنحط اس للفعل. يبقى when the clouds are red، عندما تكون السحب لونها احمر، it means there is dust in the sky، ده معناه ان في تراب في السماء. قولي لي يا ملك خالد my English always get ولا gets؟ get. English مفرد يبقى he she it والمفرد دول بيحبوا الاس، يبقى if my English always gets better، الانجليش بتاعي دايما بيتحسن. when I study ولا studies؟ study. study صح كده. يبقى when I study the lessons، عندما اذاكر الدروس،
My English always gets better. الإنجليش بتاعي دايماً بيتحسن. يلين. You can. Can دايماً معها المصدر. يبقى you can tell. زي ما هي. You can tell me. ممكن تحكي لي. If you need ولا needs. Need زي ما هي. لأن he, she, it والمفرد بس اللي بنحط معاهم S. You can tell me. تقدر تحكي لي if you need anything لو انت محتاج اي حاجة. يا لين. Yes, هنا قال لي when you buy two t-shirts عندما تشتري تيشيرتين you get one for free بتاخد واحد مجاني. طب انت هترتبي لي اللي بعديها plants النباتات بتموت لو ما رويناهمش. Plants die. Plants die. If you they don't food. المفروض they دي هتبقى them. Plants die. النباتات بتموت. If you don't water them, لو انت ما رويتهمش. محمد سعيد. If لو انت عايز القاهرة تقدر تروح بالأتوبيس. If you want to go to if you want to go to Cairo by bus. If you want to go to the الجزء الأول لو أنت عايز تروح القاهرة أعمل إيه؟ Go by bus. You can go by bus. Go by bus. تقدر تروح بالأتوبيس. أوكي. أيسل. لو جالي ألم في المعدة لا سوري لو أكلت كيك كتير هيجي لي ألم في المعدة. If I eat too much cake, I get a stomachache. Bravo, Ice. If I eat too much cake, I get a stomachache. ملك علام. If it rains, لو الدنيا مطرت, we can use. المفروض our umbrella. المفروض our فعلا. برافو يا مال. يا لينا. When she sees. هتقولي الجملة بتقول كده يا لينا عندما ترى قطتي نحلة تحاول أن تمسك بها. When my cat sees a bee. When my cat sees a bee. She tries to catch it. She tries to catch it. Bravo, Elena. Hamza. Number one. If people eat too much, they get fat. Yes. Yusuf. If you a fire, you get burned. Yusuf. Yes, Mr. If you If you touch. Rahaf, people die if they don't
eat. Eat. الناس بيموتوا لو ما أكلوش. عمر وطني. You get water if you you get water if you eat hydrogen and oxygen. Mix ولا mixed ولا mixing. Mix. Mix. احنا طول ما في عندنا if وwhen يبقى قلنا يا اما الفعل في المصدر يا اما الفعل اخره اس. مازن تميم. Snakes bite. التعبين بتعض. If they are scared. لو كانوا خايفين. ألا. If babies are hungry, they cry. برافو يا ألا. مازن محمد. If it rains, the grass gets. برافو عليك. عشان ده نعمله مفرد يبقى ياخد اس. لو الدنيا مطرت the grass gets wet. العشب بيبتل. معاذ موجود؟ ايوه مستر. يلا ميزو. If you stand in the rain you get wet. لو وقفت في المطر هتتبل. فهمنا يا شباب موضوع if؟ yes. الفكرة كلها في if. ايوه زي ما اتفقنا. نلخص الكلام كالآتي. اهو بص يا عم الناس، احنا اتفقنا ان if في الحالة الصفرية بتساوي when. if يعني اذا او لو، و when يعني عندما. و if او when دول بيبقى معاهم جملتين. الجملة الاولى بتبقى مضارع بسيط present simple، والجملة الثانية برضو بتبقى مضارع بسيط present simple. واحنا قلنا ان الـ present simple ده هو عبارة عن am او is او are، بس بشرط ان ما يكونش معاهم فعل، او فعل في المصدر او don't ومصدر، او فعل اخره s او doesn't ومصدر. هو ده المضارع البسيط كله، يا اما am is are، يا إما فعل في المصدر أو don't ومصدر، يا إما فعل آخره S، يا إما doesn't ومصدر. has أو doesn't have أو don't have. هو ده المضارع البسيط. قال لي إن ممكن مضارع بسيط ومضارع بسيط، أو في حاجة تانية قال لي إن ممكن if أو when دول يجي جنبهم مضارع بسيط، بس الناحية التانية يكون فيها كان والمصدر، لأن كان ما ينفعش يجي معاها أس ولا أي أن جي ولا حاجة. كان والمصدر. هي دي ملخص الزيرو كونديشنال، الحالة الصفرية. الجزء الثاني من الدرس بيتكلم عن prepositions of time، حروف الجر الخاصة بالوقت. وإحنا عارفين يا شباب حروف الجر الخاصة بالوقت دي مش أول مرة أدرسها لكم. كنا بنقول in on at شهور أيام ساعات. أيوة. in on at شهور أيام ساعات، وإن للسنوات ومعاها ثلاث أوقات وفصول السنة كمان. in on at شهور أيام ساعات، وإن للسنوات ومعاها ثلاث أوقات وفصول السنة كمان. in on at شهور أيام ساعات، وإن للسنوات ومعاها ثلاث أوقات
وفصول السنة كمان. يعني إن تيجي مع الشهور، يلا ناخدهم واحدة واحدة بقى. إن مع الشهور 12 شهر 12 months. In January. In February. In March. March. In April. April. In May. In June. In July. July. In August. August. In September. September. In October. October. In November. November. In December. December. يبقى ادي اول حاجه مع ان اللي هي الشهور. ان مع السنوات. ان 1924 in 2017 in 2050 in مع أي سنة من السنين. حلو كده، الشهور والسنوات. فاضل ثلاث أوقات. إيه الثلاث أوقات؟ in the morning, in the afternoon, in the evening. أو in the morning في الصباح. In the afternoon في الظهيرة. In the evening. In the evening في المساء. أدي الثلاث أوقات وفصول السنة كمان. يبقى في الشتاء. In winter. In winter. في الصيف. In summer. In summer. في الربيع. In spring. In spring. في الخريف. In autumn or fall. In autumn or in fall. أهو فصول السنة، الشتاء winter أو winter، الصيف summer، الربيع spring، الخريف fall أو autumn. يبقى كده عرفنا إن يا شباب إن مع مين ومين كده؟ إن مع الشهور والسنوات وثلاث أوقات وفصول السنة. يعني باختصار إن مع الحاجات الكبيرة في الوقت، إن مع الشهور والسنين وفصول السنة وثلاث أوقات في اليوم. In the morning, in the afternoon, in the evening. نروح لأن. أن مع أيام الأسبوع. يبقى إذن هنقول on Saturday. في يوم السبت. Sunday. On Sunday. في يوم الحد. On Monday. Monday. يوم الاثنين. On Tuesday. Tuesday. يوم الثلاث. Wednesday. On Wednesday. Thursday. يوم الأربع. Thursday. On Thursday. في يوم الخميس. Thursday. On Friday. Friday. يوم الجمعة. يبقى أيام الأسبوع مع on. هو احنا قلنا April ياخد in ولا on؟ In. صح؟ لأنه شهر. حلو. طب لو قلت لك April 1st. On. كده on. ليه؟ لأن April 1st يعني الأول من إبريل. والأول من إبريل ده يعني اليوم. الأول من إبريل. فاليوم بياخد on. حلو. طيب. يبقى أنت تخلي بالك بقى من حتة الشهر ده. لو الشهر لوحده كده هياخد إن، أما لو الشهر قبله أو بعده رقم، مثلا the first of April أو April 2nd، لا كده يبقى on. التاريخ الكامل on. يعني مثلا لما يقول لي إيه February، ماشي، first 1984، يبقى ده ياخد in ولا on ولا at؟ ها on، لان ده تاريخ كامل وطبيعي هو اليوم الاول من شهر فبراير عام 1984. اليوم يعني on. يبقى on
خلاص عرفنا on مع ايه؟ مع الايام وon مع التواريخ الكاملة. at مع الساعات على وزنها at مع الساعات at 7 o'clock at 8 o'clock night at 9:30 at around 4 طبعا احنا قلنا in the morning in the afternoon و in the evening at night بالليل at night at the at midnight in the afternoon. طيب بص يا حبيبي at مع الاوقات المحدده في اليوم زي ايه؟ اوقات الاكل فتقول at breakfast time في وقت الفطور at lunch at lunch time في وقت الغداء at dinner dinner time وقت العشاء at bed time في وقت النوم. خلي بالك من اللي جاية دي at the beginning يعني في البداية at the end في النهاية يبقى at the beginning في البداية و at the end في النهاية. بص يا عم الناس on كمان بتيجي مع المناسبات on my birthday on مع تاريخ كامل زي ده 6 2010 on 16 May 2012 on New Year's Day قلنا الأعياد والمناسبات دي تقول فيها on on مع أيام الأسبوع on Saturday Sunday Monday on. بص بس شوية دول مع on خلي بالك منهم واحفظهم. On vacation يعني في الأجازة. On time يعني في الوقت المناسب في الوقت المحدد. On time في الوقت المحدد. On the weekend في عطلة نهاية الأسبوع. On holiday في الأجازة. On school day في يوم مدرسي أو يوم دراسي. دول نحفظهم. on مع هالأيام بصفة عامة at مع الأوقات مع الساعات at 9 o'clock at 10 o'clock at 8 p.m. 8 a.m. صباحا a.m. مساء p.m. at مع at night و at lunch time و at midnight at midday يعني في نص النهار و at midnight في منتصف الليل وانا هزود لك من عندي at dawn يعني عند الفجر و at noon عند الظهيرة. خلي بالك في فرق بين in the afternoon دي في فترة ما بعد الظهر تاخد in لكن noon الظهيرة اللي هو الظهر نفسه نقول at noon عند الظهر at dawn عند الفجر at midnight عند منتصف الليل at midday عند نصف النهار. in مع الشهور بقى in January February هنا in مع seasons in winter in spring in summer in fall in مع years in 2010 in the morning in the afternoon in the evening. طيب يلا بينا كده يا محمد سعيد. That is a baker. He works the mornings. In the morning. جميل يا محمد. طيب قولي يا رؤى. We go to the club. We go to the club on Saturdays. On Saturdays. Bravo. طيب يلا يا لينا. Does your next class start? At علشان ساعة. Lean. Grandma was born. Lean. Yeah.
لين لين يا لين، انت نمتي ولا ايه يا لين؟ ملك خالد. ان ان ملك خالد، قلت لي ان 1962. برافو، عشان سنه. حمزه، ريم's birthday is December. On. December ده ايه يا حبيب قلبي؟ شهر ولا يوم ولا سنة؟ ان يا مستر. ان الشهور، ان الايام. on. ايسل، do you want to play basketball after school Thursday؟ On Thursday. بصي، قولي Thursday. انت بتنطقي حلو يا ايسل. اليوم الخميس اسمه ايه؟ Thursday. Thursday. ايوه كده. ملك علام، shall we go shopping on the weekend? On the weekend. Bro. عمر رضا، فريد، remember you have a dentist appointment. عندك ميعاد مع الطبيب 5 o'clock. In on at at 5 o'clock. at مع الساعات. رهف، رهف هما تقريبا عاملين سوفت وير ومش هنا خالص. مصر المايك بتاع حضرتك مقفول. هنا هنقول at 11 a.m. عشان هنا a.m. صباحا الساعة at. عمر وطني، I'm playing football with Rami the morning. Anas Rami. In the morning. عمر وطني اللي قال ماشي صح، أنا كنت بقول له عمر. Anas Rami. We are going July. July. In July. الشهر بياخد in. معاذ، we are going cycling the weekend. On the weekend. مازن محمد، is your birthday Friday? On Friday. Bravo, on Friday. مازن تميم، our school year ends the summer. In the summer. مفصول السنة. Bravo. عمر رضا، we're flying to Morocco September 20th. On. برافو، عشان تاريخ كامل. محمد سعيد، our flight lands the evening. In the evening. Yes. حمزة، did you visit Al-Azhar Park night? At night. Alé, we flew to Alexandria. On Monday, bravo. يوم يبقى on. Lina. Our flight leaves at 8 a.m. ساعة يبقى at. Aysel. Many people leave the city summer. Many people leave the city in summer. In summer. Bravo عليك. Ahmed Saeed, we're going to the park.
Yes, teacher. In the afternoon. كملوهم homework بقى شباب. معاكم homework لحد page 87 في البوكلت والكتاب. عندكم homework لحد page 109. This is the end of our session tonight. Thank you. Have a nice time and goodbye. Good night. Goodbye. Good night, everyone. Thank you.